آرامشی وار بو فرشین. بو آدام کی، بو گئدرلر کی، بی‌بی‌ها، آداما چوخ آرامش وئریر. اصلاً، بئله آدام کی، الین چکیب بو فرشلره، بی‌بی اصلاً گئره وورور. بیر دنه، مثلاً، بیر هنری خلق ائله‌ییر، چوخ خوش گلیر آداما. آرسان، فرشیمیزی قورتاراندان سونرا نمنه آلیم بئله کادو؟ عروسک. عروسک. ماهانا نمنه آلیم؟ ماشین آلیم. ماشین دئدین ها، اتوبوس آل بیله‌مه. من ده سؤیورم فرش توخو. حمایت ائلرلر. ائله‌یم بیله‌سین، دئیه‌رم. هم داغیتماسینا یاخشی اولور، هم بیر منبع درآمد بیر اولور. دئیه‌رم ائله یاواش-یاواش هم داغیتماغا یاخشی اولار، هم ائله اؤزو ایسته‌سه توخو البته، من کی، بیله‌سین منظور چوخ زاد ائله‌مم. ولی ائله بیر دنه هنردیر دا. دئیه‌رم هم توخو، هم داغیتماغا یاخشی اولار، هم ده کی، ائله بیر جزئی بیر درآمد یولو ایدی. الان یئددینجی نقشه‌نی آز قالایام قوتارام. طرح اسبی‌ده‌یم. اسب آز قالایام قوتارام. او بیریسی طرحلر. نئچه واختدا چیخار بو؟ تقریباً 2 آیا چیخار دا. قالیب نه جور توخویام، قشنگ توخویام کی، نه قدر اوستونده اوتورا بیلم. بوندا 2 آیا تقریباً چیخار. رنگلر ده چوخ قشنگدیر، طرحلر ده قشنگدیر، راحتدیر. ماها، سئویرسن منیم اوچون بئله فرش اؤزوسن توخویاسان؟ پلیس ایسته‌ییرسن آلاسان؟ یوخ. پلیس ده قشنگدیر. آها، باخ. من ده آتش‌نشانی. سن ده آتش‌نشانی. هه. او شئیلر قالمیشدی. آتیشله‌ییر. هه. آفرین. ماها، ماشینین نه رنگیدیر؟ ماما، سئویرسن ماشینیوی؟ تونجادا، سن. بلکه ده گله بیله‌سیدیر. گله بیله‌سیدیر. سنینکی نه جوردور؟ یوخسا بئله سکسه. وای، نه قشنگ. چوخ خوش گلدی. یا، بئله فیما چونی. چوخ قشنگدیر. من نئچه ایلدیر بو فرش توخویورام، فرشه ده علاقه‌م واردی. قشنگ هنردیر. بو فرش تمام ابریشمدیر. الان 2 آیدیر کی توخوموشام، بو یاجان توخوموشام. تقریباً 85 سانتی ده کی چیخاجاقدی. الان یئددینجی نقشه‌ده‌یم. طرحی ده طرح شکارگاهدیر. چوخ قشنگ طرحی واردی. چوخ دا گؤزل رنگی واردی. رضایتیم واردی کی، ویدئو پخش اولا. منیم ده رضایتیم وار، بو ویدئو پخش اولا.